ایک طریقہ ݙسا ڳئے۔ اور حضرت حضور دے صحابی ہن، حضرت امام بیہقی نے اس حدیث کوں نقل کیتے اپݨی سند دے نال، صحیح سند دے نال، بڑی سوہݨی حدیث ہے۔ آپ فرمیندن، حضور دا صحابی ہے، تو او ڳلی دے وچ آندا پئے، اوندے متھے چ خون واہندا آندا ہئی۔ کیا آندا پئے؟ خون واہندا آندا ہئی۔ لجپال کریم ݙیکھ گھدا۔ حضور فرمائے، اے میرے یار، تیکوں کے تھی ڳیا، متھے تے خون کیوں واہندا آندے؟ آکھݨ لڳا، سڄݨ، یا رسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم، میں آندا پیا ہمی تے اچانک سامݨے راہ دے اتے ہک عورت دے اتے میری بری نگاہ پئے ڳئی ہے۔ ہک عورت دے اتے بری نگاہ پئے ڳئی ہے، اور جݙاں میری بری نگاہ پئی ہے نا، رب ذوالجلال دا کیتا ایویں تھئے، میں ݙٹھا اوندے ہوئے سامݨے کوئی کھمبا آ ڳئے، کوئی لکڑ آ ڳئی ہے، اوندی وجہ توں میرا سر اوندے اتے لڳ ڳئے، جݙاں سر لڳے، اے سر پھٹ ڳئے۔ لجپال کریم نے فرمایا، اے میرے غلام، تیرے واسطے خوشخبری ہے۔ تیرے واسطے خوشخبری ہے کہ رب تعالیٰ نے تیکوں ایں دنیا دے وچ خوشخبری ݙتی ہے، اور اللہ تیکوں خبردار کریندا پئے اوں گناہ دے بارے کہ تیرے کول گناہ سرزد تھئے۔ اے اللہ دی طرفوں تیکوں خوشخبری ہے، اللہ تیکوں اوں گناہ دے اتے خبردار کیتا ہے، نہ تاں ہو سڳدے ایندے بارے تیرے خلاف کوئی خفیہ تدبیر وی تھی سڳدی ہے۔ تے جنہاں لوگاں کوں اللہ تعالیٰ خفیہ تدبیراں توں یا مہلت ݙیندے، انہاں کوئی خوش نہیں تھیوݨا چاہیدا کہ میں فلاݨا گناہ کیتا ہے، اگر میں نماز نہیں پڑھی تاں ایندا مطلب اے تاں نہیں جو میکوں اللہ تبارک و تعالیٰ چھوڑ ݙتے، میں روزہ نہیں رکھیا تاں اے اللہ تعالیٰ میکوں چھوڑ ݙتے، میری کوئی ٻئی چنڳائی ہوسی اوندی وجہ توں چھوڑ ݙتے۔ نہیں، نہیں، اے بندے کوں سوچݨا چاہیدے کہ تاں اے تاں نہیں جو رب میکوں مہلت ݙیندا پئے یا رب میرے خلاف خفیہ تدبیر کریندا پئے۔ او بندے سب توں بہترین انسان ہے، جیکوں سب توں پہلا اسٹیپ، گناہ دا پہلا پہلا اسٹیپ، کہ اس کول گناہ تھئے اور اس کوں خبرداری تھی ڳئی ہے نا، خبردار تھی ڳئے۔ اے سب توں خوش نصیب انسان ایہو ہے کہ گناہ کریندی جا توں واپس آ ڳئے اور اللہ دی بارگاہ دے وچ آ کے گریہ و زاری کیتس، اللہ کول توبہ کیتی اس، اے سب توں بہترین انسان ہے اے انسان۔ اس لیے، اس وجہ توں سب توں پہلے جݙاں وی کوئی گناہ تھیوے تاں ایں چیز دے خبردار اگر کیتا ڳئے، ایویں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ فرمیندن، جݙاں کہیں بندے کول گناہ سرزد تھی ونڄے اور کوئی گناہ تھی ونڄے، تاں اے اگر اس کوں دنیا دے وچ سزا مل ڳئی ہے نا اوندی، کہیں وی انداز دی ملی ہے۔ میں چھوٹی جئی مثال ݙیواں، ہک بندے ساری ݙیہاڑ دکان کھولی ہے، ساری ݙیہاڑ دکان کھولیس، دکان کھولیس، پیسہ ہی کما گھدس اور دل ہی سوچیس، اڄ تاں بڑی سیل تھئی ہے، اڄ ٻہوں کجھ میرے کول آئے دکان دے اتے۔ لیکن اے نہیں وے سوچا بھئی اللہ دے کتنے احکامات توں روگردانی کر کے ٻیٹھا۔ سویر توں گھن کے پیشی تھئی ہے، دیگر تھئی ہے، نماشاں تھی ڳئے، کفتہ تھی ڳئے، شام تھیوݨ والی ہے، میں اللہ دی بارگاہ دے وچ نہ ڳیا۔ اے نہیں وے سوچا۔ سیل تے او بڑا خوش تھیوݨ لڳ ڳئے، اڄ ٻہوں سیل تھی ڳئی ہے۔ ول جݙاں سیل تھی ڳئی تے اے سوچے کہ تے اے تاں نہیں کہ ایندی سزا میکوں رب کہیں انداز ہی ݙے نہ ݙیوے۔ کیویں ݙیسی؟ جتنا کما کے ڳئے، او اللہ نہ کرے، کہیں گھر والیاں دا کوئی تکلیف ایہو جئی ہے، اس توں وی ڈبل لڳ سڳدے نے پیسے۔ کہیں دا ایکسیڈنٹ تھی سڳدے، کہیں دی ٻانہہ بھنیج سڳدی ہے، گھر وچ کوئی ایہو جئی مصیبت آ سڳدی ہے۔ اے مصیبت اے کیڑھی ہے؟ اے اپݨے گناہ دی، بندے دی اپݨی کیتی کرتی ہے۔ جیڑھا گناہ کیتی ٻیٹھا ہئی، ساری ݙیہاڑ کمیندا رہے، لیکن اللہ دے دروازے تے نہیں آیا، اللہ دے دروازے تے نہیں آیا۔ ایویں ݙوجھا مرحلہ جیڑھا